جنت چوں جوڑے آندے ہن، جنت چوں کھاݨے آندے ہن۔ ہک وال ترٹ پووے ہا، نبی دی ہکا دھی سارا سارا ݙینہہ ݙکھے ویݨ کریندی ہئی۔ مولا، شیعہ قوم کوں او درد رویندے، جݙاں غریب تھئے، کوئی او جہیں مجبوری ہئی، سکیاں بھیݨیں لاش توں ایویں گزریاں ہن جیویں لڳدا وی کجھ نہیں۔ شالا وسدے رہو، تہاݙیاں زندگیاں ہوون، سائݨ تہاݙا ماتم قبول کرے۔ جی میں نوکر، بسم اللہ۔ جی بابا، جی میں ہزار دفعہ بسم اللہ۔ جی میں نوکر، جوانیاں سلامت ہوون۔ میݙی سائݨ دے عزادار، میں ہزار دفعہ، میں ہزار دفعہ۔ جی بسم اللہ، شالا وسدے رہو۔ مظلوم دے عزادار، ایں غم دے سوا دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ مولا، شیعہ قوم کوں او درد رویندے، مٹیاں تے ٻہہ کے کوکاں مار کے اس واسطے روندے آئے، جݙاں غریب تھئے، کوئی او جہیں مجبوری ہئی، سکیاں بھیݨیں لاش توں ایویں گزریاں ہن جیویں لڳدا وی کجھ۔ صدقے، صدقے، بسم اللہ۔ جعفری صاحب، تیݙے ٻچڑے جیون، عزادار وسدے رہو۔ جی میں نوکر، بسم اللہ۔ تہاݙا ذہن کربلا ہے، نیتی ٻیٹھے ہو نماز۔ اللہ قال فی وقت وداعہ من الخیام، فرمیندے نیں، یا زینب، ہائے قبول ہووی، ہائے قبول ہووی۔ اللہ ڄاݨے کیہو جیہاں منظر ہوسی۔ یا ام کلثوم، یا رباب، یا سکینۃ، علیکن منی السلام۔ سید آہدے، میں ٹریا وینداں اللہ دے حوالے، او میں غریب دا آخری سلام۔ بسم اللہ، اجرکم علی اللہ۔ بڑی قبول مجلس۔ کافی عرصہ ہو ڳئے، ہک مضمون ہے حضرت طیب و طاہر، سائݨ رقیہ دی جوڑی۔ میرے استاد معظم، مولا درجات بلند فرماون، او پڑھدے ہن، ذاکر ٻہوں گھٹ پڑھدن۔ سائݨ دی جوڑی جناب محمد تے جناب ابراہیم۔ آصف خان، تساں ہر ویلے سݨدے ہو، عید آلے ݙینہہ قاتل دیاں منتاں کریندے رہ ڳئے۔ آہدے رہ ڳئے، ظالم، ساکوں حالے نہ مار، ساݙیاں بھیݨیں کوں عید مناوݨ ݙے۔ وسدے رہو، وسدے رہو۔ بھئی زوار فضل خان، تساں تازے زوار ہو سائیاں دے، بڑی خوش نصیبی ہے۔ اربعین ونڄ کے منائے وے، حاضری ݙتی ہے مظلوم کربلا دے ضریح تے۔ جیڑھے ماتمی عزادار سکدن، مولا تہاکوں گھن ونڄن۔ اے مضمون جیڑھا میں سݨویندا پیاں، ذاکر ٻہوں گھٹ پڑھدن، اڄ دل بݨ ڳیا ہے۔ اس دا ثواب زوار صاحب میرے استاد مرحوم دے روح کوں پہنچے۔ او چھوٹی اولاد آلے، سائݨ دا حصہ پیا ݙسیناں دین اچ۔ بھئی طالب حسین، عزیز سلیم، بی بی the حصہ کتنا ہے؟ میریاں ماواں، بھیݨیں، دھیاں، لاہور دی ملکہ دی محنت ݙیکھو۔ عباس دی بھیݨ دے او چھی ٻچڑے، او کم نانکے مشن دے آئے۔ او ݙو کوس ڳئے کوفہ، او مݨ دریا تے، او ݙو کربل شمر۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، او ݙو نکھڑن شام غریباں۔ او جیڑھے واپس ول نہیں آئے۔ ایہو لفظ سمجھائے، انہاں ݙوں پتراں دے او ڳولݨ کیتے ڳئے شہر لاہور اچ۔ اے حق ہے، اے حق ہے لاہور دی ملکہ کوں پرسہ ݙیوݨ دا۔ او تہاݙے ٻچڑے جیون، سائݨ دی جوڑی دا صدقہ۔ جی میں نوکر، بسم اللہ۔ ݙوں نکھڑن شام غریباں کوں، جیڑھے واپس ول نہیں آئے۔ انہاں ݙوں پتراں دے او ڳولݨ کیتے او ڳئے شہر۔ مشن کربلا اچ، مشن کربلا اچ میݙی سائݨ دا شوہر جناب مسلم، سفیر حسین، شہید اول، مشن کربلا دا پہلا شہید، 9 ذی الحج دے ݙینہہ لاہور دی ملکہ ساریاں مستوراں توں پہلے بیوہ تھی ڳئی ہے۔ عید آلے ݙینہہ جوڑی کُس ڳئی۔ میݙی سائݨ نے ݙوں پتر 10ویں دے ݙینہہ کوں بھرا توں قربان کیتے۔ اور رووݨ آلا، بی بی دے ݙوں ٻچڑن جنہاں دا ناں طیب تے طاہر ہے۔ جتنا سید ٻیٹھے ہو، میکوں معافی ݙیوائے، لفظ اوکھن۔ جݙاں 11 محرم دی رات کوں خیمیاں کوں اڳ لڳی ہے، اے ݙوہیں بھرا ماء کولوں نکھڑین۔ سݨدے رہندے ہو علماء ذاکرین توں، شام غریباں 11 دی رات جیویں تسبیح دا دھاڳا ترٹدا ہے تے داݨے کھنڈ ویندن، سیداں دے ٻال ایویں رل ڳئن۔ وسدے رہو، ہائے قبول ہووی، ہائے قبول ہووی۔ بسم اللہ، تہاݙے ٻچڑے جیون، بسم اللہ۔ اے ݙوہیں بھرا ماء کنوں نکھڑین، 11 دی ساری رات رلدے رہ ڳن۔ جݙاں 11 دا ݙینہہ تھئے، ݙوپہر قریب آئن، چھوٹا شہزادہ زمین تے جھݨائے، ہکل مار کے آہدے، اماں دا ڄایا، میݙے پیراں وچوں خون جاری تھی ڳئے، او میݙیاں تلیاں زخمی تھی ڳئین، میں ٹرݨ دے قابل نہیں رہ ڳیا، او میکوں پیاس لڳی ہے، اماں مل پووی، میݙے سلام ݙیویں۔ آکھیں چھوٹا پتر سلام ݙیندا۔ جنہاں کوں شرم آندے ویݨ نہ کرن۔ بسم اللہ۔ جیڑھے کوکاں مار کے رووݨ عبادت سمجھدے ہو۔ چاچا سائیں، جیڑھے ویلے وݙے شہزادے نے چھوٹے بھرا دا ویݨ سݨائے، ایویں نجف دا منہ چا کیتس، ݙوہیں ہتھ سر تے چا رکھینس، رو رو کے آہدا کھڑے، نبیاں دا مشکل کشا نانا، دھی دے ٻال رل ڳئے نی۔ او نبیاں دی مدد کیتی ہئی، تیݙی چھوٹی دھی دے پتر رلدے ودے۔ وسدے رہو، وسدے رہو۔ اے خیرات ہے، خیرات ہے لاہور دی ملکہ بی بی the. کوئی فن نہیں ہوندا، خیرات پنݨی پوندی ہے بی بی دے دربار وچ۔ پچھاں تے ولائے، بھرا کوں سہارا ݙتس، دریا دی کندھی تے گھن آئے، دریا دی مݨ تے گھن آئے۔ آہدے چن ویر ݙاڈھا تسائیں تاں پی گھن پاݨی، وہندا پئی دریا۔ شہزادے نے ٻک پاݨی دا بھرائے، ایویں منہ نال لاوݨ دا ارادہ کیتس۔ اچانک کوئی خیال آئس، بھرا کوں ݙیکھ کے آہدے، اماں دا ڄایا، میکوں اے تاں ݙسا، ایں دریا دا نام کیا ہے؟ کر ماتم دی تیاری، کر رووݨ دی تیاری۔ میکوں ݙس تاں سہی، دریا دا نام کیا ہے؟ سید آہدے، چن ویر توں ݙاڈھا تسا ہیں، پاݨی پی گھن، ول نہ پچھیں۔ رو کے آہدے، او تئیں پاݨی نہ پیساں جے تئیں دریا دا نام نہ پچھساں۔ سید آہدے، اماں دا ڄایا، ہݨ پاݨی پی یا نہ پی، تیݙی مرضی، دریا دا ناں فرات ای۔ او جیڑھے ماتم دی نیت تے آئے ہو، جیڑھے ویلے دریا دا نام آیا ہے، پاݨی ویڑھ کے آہدے، تسا مر ویساں، ایں دریا دا پاݨی نہ پیساں۔ ایں دریا دی مݨ تے ساݙے مامے عباس دے بازو قلم۔ ایں دریا دی مݨ تے ساݙا ماما حسین اصغر واسطے ہک گھٹ پاݨی دا۔ اے ذکر کوئی مجمع دا محتاج ہوندے؟ وسدے رہو، وسدے رہو۔ اے کربلا دا منظر ہے، اے کربلا دا منظر ہے۔ جی میں نوکر، بسم اللہ۔ ایں دریا دی مݨ تے ساݙے مامے عباس دے بازو قلم۔ ایں دریا دی مݨ تے اصغر تسا شہید ہوئی، میں بھی تسا مر ویساں، ایں دریا دا پاݨی نہ پیساں۔ روندے ݙوہیں بھرا ٹر پئن، ہک ٹٻے تے آ چڑھن، ریت دے ٹٻے تے آ چڑھن۔ کیا ݙٹھن؟ ہک ایال مال ودا چریندے، جیکوں تساں اساں آجڑی سݙیندے۔ رو رو کے آہدا ودے، مولا حسین، تیݙے سوہݨے ٻچڑے علی اکبر دے وݙے ارمان ہن۔ تیݙے سہریاں والے گھوٹ قاسم دے وݙے ارمان ہن۔ تیݙیاں بھیݨیں دے شام ونڄݨ دے وݙے ارمان ہن۔ شہزادیں کوں پک ہو ڳئے جو مومن ساݙے مامے دی غربت کوں ودا روندے۔ ٹردے ایال کول آئن، سلام۔ ایال نے جواب ݙتے، علیک السلام۔ سید آہدن، بندہ خدا، اساں ݙاڈھے تسے ہیں، ساکوں پاݨی پلا سڳدیں؟ او چھوٹی اولاد آلا، جیڑھے ویلے ایال دی دید شہزادیں دے چہرے تے پئی تے نور دیاں لائٹاں ݙٹھیاں نس، بے ساختہ کوک نکل ڳئی اس۔ ہتھ ٻدھ کے آہدے، میکوں ݙسو تاں سہی، کیڑھی ماں دی جھولی اجاڑ کے آئے ودے؟ آہدے، تعارف کراؤ ذات دے، کون ہو، کتھوں دے وسدے ہو؟ سید آہدے، ایال، پاݨی ݙے یا نہ ݙے، تیݙی مرضی، ذات نہ ݙسیسوں۔ جیکوں ذات ݙسیندی ہے، او ظلم کریندا ہے۔ ایال منہ تے پٹ کے آہدے، اجڑ ڳیاں، بھاویں تاں طیب تے طاہر ہو، او بھاویں تاں میݙی سئیں جناب رقیہ دے لال ہو۔ جیڑھے ماتم عبادت سمجھدے ہو، جیڑھے ویلے ایال نے میݙی سئیں دا نام چائے، سید ہن غیرت رکھدے ہن، آہدن، ایال، ساکوں اے ݙسا، توں ساݙی ماں دا نام کیویں ڄاݨدیں؟ ایال آہدے، شہزادے، اڄ صبح سویرے ہک لٹا ہویا قافلہ گزرئے، قافلے دے اخیری محمل اچ ترے بیبیاں، میکوں معلوم تھیندا ݙو تہاݙیاں بھیݨیں ہن، ہک تہاݙی اجڑی ماں ہئی، جیڑھی ویݨ کر کے آہدی ویندی ہئی، او میݙے طیب تے طاہر ٻچڑے، او ماں رل ڳئی وے، او توݨے کوئی تاں ولو، میکوں سارے پتر۔ وسدے رہو، وسدے رہو۔ جی، جی، میں نوکر، بسم اللہ۔ جی، بسم اللہ، اجرکم علی اللہ۔ بسم اللہ، شالا وسدے رہو۔ بڑا طولانی مضمون ہے، صرف ہک جملے دی اجازت ݙیو تے ہک ویݨ پڑھساں۔ کوئی ذاکرین میں نہ آوݨے۔ تہاݙے ہر ویلے دے نوکر ہیں، مقصد دعا ہے۔ ݙینہہ لہݨ دے قریب آئے۔ آہدے، او شہزادے، میݙے گھر ڄلو، میں تہاݙی خدمت کریساں، تہاکوں نویں لباس پویساں، تہاکوں وطن پچویساں، میݙی سیݨ میکوں دعا کریسی۔ سید آہدن، ماما، اساں وی تیݙے حق دعا کریندے ہیں۔ علی دے نواسے امتی کوں ماما کھڑے سݙیندن۔ غربت سݨو سادات دی۔ سید آہدن، ماما عیال، ساکوں ݙس تاں سہی، تیݙا گھر کتھاں ہے؟ آہدے، شہزادے، میݙا گھر کوفہ وچ ہے۔ سید آہدن، ماما، کوفہ تاں ساݙا دشمن ہے، ساݙے بابے کوں کوفیاں قتل کیتا ہے، ساݙے ݙوں بھرا وی اتھائیں شہید ہوئن، اساں کوفے توں ݙاڈھے ݙرے ہوئے ہیں، اساں کوفہ نہیں ڄلدے۔ ہتھ ٻنھ کے آہدے، شہزادے، اگر تساں کوفہ نہیں ڄلدے، وت میݙی اتھائیں جھوپڑی ہے، تساں آرام کرو، میں تہاݙے کھاݨے دا انتظام کر رہا ہوں۔ شہزادیاں کوں سما کے دوڑدا ہویا گھر وچ آئے۔ گھر والی کوں آہدے، کھاݨا پکا، میݙے ݙوں مہمان ہن۔ 17 ݙینہہ کھاݨا چا کے آندا رہے۔ جݙاں 18ویں رات کھاݨا چا کے آئے، کیڑھا منظر ݙٹھس؟ وݙے بھرا دی جھولی ہے، چھوٹے بھرا دا سر۔ چھوٹا ستا ہوئے، وݙا بھرا چھوٹے دا منہ ٻیٹھا چمدے۔ آہدا ٻیٹھے، میݙے نال الا، رلے آئے ہاسے، رلے ڄلوں ہا، بھاویں تاں میکوں کلہا پیا چھڑیندیں۔ او میکوں جواب ݙے، میݙا ہاں لہندا ویندا۔ کیا بات ہے، کیا بات ہے تہاݙی عقیدت دی۔ جی بسم اللہ۔ عیال ہتھ ٻنھ کے آہدے، شہزادہ، اگر میرے کولوں کوئی غلطی تھئی ہے تاں میں معافی منگداں۔ اگر کھاݨے کوں دیر ہوئی ہے، آئندہ کھاݨے دا انتظام میں اتھائیں کریساں۔ میکوں ݙس تاں سہی، روندا کیوں ہیں؟ سید آہدے، ماما، کھاݨے واسطے نمھی روندا، میݙا بھرا ستا ہویا ہے، میکوں معلوم تھیندے امڑی کوں خواب اچ ݙٹھس۔ کہیں ویلے ٻانہیں ودھا کے آہدے، اماں، میکوں ڳل لاویں ہا۔ اماں، ٻہوں مدت تھی ڳئی ہے نکھڑے ہوئے۔ او اماں، میکوں ݙاڈھی مونجھ ہے۔ اماں، میکوں ڳل لا۔ ہݨ کتنی دیر ہو ڳئی ہے، میݙا ویر بے ہوش ہے۔ میݙا ویر اکھ نہیں کھلیندا، بھرا واسطے روندا ٻیٹھا۔ عیال آہدے، شہزادہ، میݙے لائق کیا حکم ہے؟ سید آہدے، ماما، ناراض نہ تھیویں، تیݙی منت کرینداں، اپݨے گھر لڳا ونڄ، گھر والی کوں گھن آ۔ دھیاں ہونی تاں دھیاں کوں وی ضرور گھدی آویں۔ تیݙی گھر والی ٻچڑا ٻچڑا کر کے سݙیسی، تیݙیاں دھیاں بھرا چا سݙیسن۔ سکدے ودے ہیں، ساکوں بھیݨیں واسطے ݙاڈھی مونجھ۔ متاں میݙا ویر جاڳ پوندا ہووے۔ ایہو لفظ سمجھائے۔ دور ایسا ہا جو میاں بیوی کوں ہک ٻئے دے عقیدے دا پتہ وی کوئی نہ ہوندا ہئی۔ عیال آہدے، شہزادہ، گھر والی دا وعدہ میں نہیں کریندا، میکوں اپݨے خون تے پک ہے، میݙیاں دھیاں مومن ہوسن۔ میں وینداں دھیاں کوں گھن آنداں۔ دوڑدا ہویا گھر وچ آئے، گھر والی کوں آہدے، ݙسا میݙیاں دھیاں کتھ ہن؟ وسدا رہیں، وسدا رہیں۔ ایندی گھر والی آہدی ہے، سمجھ نہیں آندی، تیݙے کیہو جیہے مہمان ہن؟ اڄ 18 ݙینہہ ہو ڳئن، نہ گھر واپس ویندن، نہ تیݙے گھر وچ آندن۔ تیکوں اولاد دا پیار بھل ڳیا ہے، ہر ویلے تیکوں رووݨ نال پیار۔ اڄ میکوں سچ ݙسا، تیݙے کون مہمان ہن؟ کیڑھا بندہ ہے جیڑھی لاہور دی ملکہ بی بی کوں جیڑھا پرسہ نہ ݙیسی؟ ایندی گھر والی آہدی ہے، گھبرا نہیں، میکوں مولا حسین دی شہادت دی قسم، میں وعدہ کریندی ہاں، میں کہیں کوں نہ ݙسیساں۔ عیال آہدے، جیڑھے حسین دی قسم چائی آئی، ایندی بھیݨ دے پتر ہن۔ ایندی گھر والی آہدی ہے، اجڑ ڳئی آں، کلھیں جنت خرید کریندا رہ ڳئی آں۔ او بھاویں تاں طیب تے طاہر ہن، بھاویں تاں میݙی سئیݨ دی جوڑی ہے۔ عیال آہدے، توں کیویں ڄاݨدی ہیں جو سئیݨ دی جوڑی ہے؟ ماتم کر کے آہدی، اڄ تریجھی رات ہے، ادھ رات ڈھل ویندی ہے، تیݙیاں دھیاں سم ویندیاں ہن۔ میں ݙیہدی ہاں ہک کالے برقعے آلی بی بی تیݙیاں ستیاں ہویاں دھیاں دے سر چمدی ہے، آہدی ہے، میݙیاں دھیاں جاڳو، میݙے ݙو یتیم تہاݙے مہمان۔ وسدے رہو، وسدے رہو۔ جی بسم اللہ، بسم اللہ۔ ختم میری مجلس، ناراض نہ تھیوائے۔ سیدزادہ، میکوں اجازت ݙیو، ہکو ویݨ پڑھداں، چھوڑ ݙتم سارا مضمون۔ نیاز حسین، جیڑھے ویلے شہزادیں دا آخری وقت قریب آئے، آخری ویݨ، عیال کوں سݙائے نے، ماما عیال تیݙی جنت دے ضامن، تیں ساݙی بڑی خدمت کیتی ہے، اساں دنیا چھڑیندے پئے ہیں، ساݙیاں چند وصیتاں ہن، انہاں تے عمل ضرور کریں۔ پہلی وصیت، ساݙیاں قبراں اس راہ تے بݨاویں جیڑھا راہ شام دو ویندا۔ ساݙی ݙوجھی وصیت اے ہے، اساں غریباں دے میلے چولے تیݙے کول امانت رہسن۔ پہلے تاں دھیاں کوں آکھیں ہر جمعرات ساݙیاں قبراں تے آسن، قرآن پڑھسن، ہر جمعرات کوں نہ سڳن، 17 صفر جمعہ دا روز دھیاں کوں چولے چا ݙیویں، آکھیں ونڄو میݙیاں دھیاں، یتیماں دیاں قبراں تے ونڄ ٻہو، ہک قافلہ گزرسی جیندے ترے محمل ہوسن۔ اخیری محمل اچ ساݙی اجڑی ماں ہوسی، جیڑھی شام دیاں قیداں نبھا کے۔ کر ماتم دی تیاری، کر ماتم دی تیاری، جیڑھے انتظار اچ بیٹھے ہو، شہزادیں دا روح پرواز کر ڳئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ وصیت مطابق بݨ ڳئیاں نے شام دے راہ تے قبراں۔ عیال دیاں دھیاں مجاوری بیٹھیاں کریندیاں ہن۔ پورا سال گزر ڳیا، پورا سال گزر ڳئے۔ او میریاں ماواں بھیݨیں، کیویں سݨسو تہاݙے حصے دا مصائب۔ آ ڳئے 17 صفر دا ݙینہہ، جمعہ دا روز، اوہو قافلہ گزرائے جیڑھے قافلے دی عیال دیاں دھیاں کوں انتظار ہئی۔ میݙی سائݨ جناب رقیہ دی محمل اچ کوک ای ہے، آواز آندی ہے، سجاد ٻچڑا، او میݙا مہاری ٻچڑا، محمل روک، میکوں اپݨے کھیر دی خوشبو پئی آندی ہے۔ سید دی آواز آندی ہے، پھپھی اماں، آمدݨ خیر دی ہووی، اے طیب تے طاہر دیاں قبراں نی۔ او شیعہ، جیویں جو عیال دیاں دھیاں بیٹھیاں ہن، جلدی نال چولے چائے نے۔ آہدیاں نے، سائݨ، ٻچڑے سلام ݙیندیاں نے۔ کیڑھا بندہ جیڑھا ماتم نہ کریسی؟ میݙی سائݨ پتراں دی محبت اچ محمل توں لتھی ہے۔ حالت کیڑھی ہے؟ بے تاب تھی کے او لتھی سائݨ میݙی، او بجھݨ پئی قبراں تے آ کے۔ بی بی آہدی ہے، اٹھو وطن ڄلو۔